السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا وبعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله تبارك وتعالى سكنت بشمار حمد سنة بإلسن بشمار درود سلام برزاتي مقدس محمد عربي عليه الصلاة والسلام رياض الصالحين اقدار شجاري أجو خديث شو عن أبي هريرة رضي الله عنه أبو هريرة راوي رضي الله عنه تم فرماما أن رسول الله صلى الله عليه وسلم قال كفرمو رسول الله عليه الصلاة والسلام بينما رجل يمشي بطريق اشتد عليه العطش أك دو أوس أخ إنسان پكان أمس أوس واريح تريش لجمز فوجد بئرا فنزل فيها فشرب أم لوبا كيور یہ ووت ات مزن تو ام چی تریش ثم خرج ام پت جو ہی نکلنے والا تھا یہ اس تیار نیرنس فاذا كلب يلحث ام وچ اخون یوزن وار ہاپان اس یاکل الثرى من العطش سوس میت کھوان تریش دادی تمس اس واریہ تریش لجمس اور تم کے سبب اس سہ میت کھوان سہ لیوان میچ فقال الرجل یہ شخص ونان لقد بلغ هذا الكلب من العطش مثل الذي كان قد بلغ مني یہ شخص ونان کہ امس ہونس برابر سہ حال گومت تریش دادی اس حال مے اس ونی گومت فنزل البئر یہ بے وسعت کیرس مز فَمَلَأَ خُفَّهُ مَاءً اس پن موز کڑان اور کران تر آبستن ثم امسكه بفيه یعنی واپس چھ کھسان یہ پنس ایسس مز رٹان یہ موز حتى رقي فسك الكلب حتى کہ یہ امس ہونس چانوان تریش فشکر اللہ له اللہ تبارک و تعالی چھ امس جذب ات نکھاران ات کران قدر فغفر له اور امس چھ کران مغفرت تو ام کیا عمل کر یہ شخص چھ وت پکان یہ اس مسافر یہ اس سفر پٹ یوان اور امس اس سفرس مزن واریہ مشکلات گمژن تریش دادی یہ چھ پیور لبان تمس چوان تریش جو ہی یہ چھ ہوان نیرن یہ چھ لبان اچھ چھ آسان خون اخ چھ ہاپان آسان تریش دادی اور تریش داد آسان سہ میت لیوان یہ ونان ہے امس ہونس چھ برابر سی حال گومت اس حال مے کی لمحہ بروٹ اس گومت یہ کیر سن وسان پن موز بڑا ام پت کھسان واپس ام پت چانوان امس ہونس تریش رب العالمین سے ام سن ادا کھسان پسند اور امس کران مغفرت قالو صحابہ کر عرض یل صحابہ یہ حدیث چھ بوزان نبی پاکن نش علیہ الصلوۃ والسلام تم چھ ونان یا رسول اللہ علیہ الصلوۃ والسلام اے اللہ تعالی سن رسول علیہ الصلوۃ والسلام ان لنا فی البہائم اجرا کیا اچھا جانورن ہند اگر اس تمن سیت کرو حسن سلوک تامس تہ ملے اجر اسہ فقال رسول اللہ علیہ الصلوۃ والسلام بس فرمو رسول اللہ علیہ الصلوۃ والسلام فی کل کبد رتبت اجر تمہ فرمانا کہ ہر کسی جاندار سن خدمت کرن یا ہر کسی جاندار سن دیکھ بھال کرن ات مز اجر اکس انسانس خطر تھی وچو یہ ہون امس تریش چاون کوتا اجر زن کہ فرمو نبی پاکو علیہ الصلوۃ والسلام رب العالمینس کھت ام سن ادا پسند اور رب العالمین چمس مغفرت کران ون یل انسان چاو تریش کمس یوزن اشرف المخلوقات تامس کوتا اجر آس جانورن تریش چانس مزن
اپر چھ واریاہ حدیث آمت بیان کرنس تمس مستورات حدیث آمت بیان کرنس مگر تھی وچو یت جانورن تریش چاون یوت اجر اکس انسانس تریش چاون کوتا بوڑ اجر آس حقیقت یہ اخ بڑ بار اجرچ کم فرمان اہل علم اس حدیث امر اللہ عز و جل بالرحمت لجميع المخلوقات اللہ عز و جل حکم دیوان بالرحمت رحم کہ رحم کر انسان تمام مخلوقات پہ نی یہ حکم چھ تمام بنی نوا انسان خاطر کہ یہ لازم اس پہ کہ اس کرو رحم تمام مخلوقات پہ چاہے جانور ٲسِن چرند پرند ٲسِن انسان ٲسِن تمن سارنی پہ رحم کرن وجعل الاسلام دین الرحمہ والاحسان اور اللہ عز و جل چھو اسلام بنومت رحمتک دین بہ احسانک دین ومن شدة عناية الإسلام بهذا المبدأ العظيم اور اهم اصول عظيم اصول چيكي مت اسلام اعتبار فانه امر بالاحسان لكل شيء حتى للحيوان انسان حكم آمد دين سكر احسان تمام مخلوقات پٹ بلکہ حيوان پٹ تي اور يمكت انسان كري ووعد على ذلك بالاجر الجزيل انسان یہ کام کران امس واد کر رب العالمین ثی میلی واریہ اجر ات پہ ام کھت بوڑ اجر کیا اللہ تعالیٰ گھر رز بندس اور تم پت کرس مغفرت فرمان علماء فلما سمع الصحابة هذه القصة یل صحابو یہ واقعہ بوز سأل النبی علیہ الصلاۃ والسلام تمو کر سوال پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم عن حسن مراعاتهم للبهائم کیا اشیا حسن سلوک کرن تمن جانورن ستی یا اشیا حسن سلوک کرن جانورن ستی والاحسان الیہا اور تمن سچ احسان کرن یہ اش خطر سی چھن کہ اش وتہ پکان بے جا کرو جانور تنگ اس تلو کن لگاو ہونن نہ یہ غلط بلکہ اچھا حکم آمت دن اس کرو احسان ان ست اہ حق اس چلو ان کن یا یم کرو زخمی صرف اگر کرہن ہون آسی کاو آسی گانٹ آسی یا آسی گگر یم ہک مرت آمت حدیث مز آمت واضح کہ یم ہک مرت اس ام علاوہ چھ جانور تنگ کرن بلکہ حرام صحابہ کرا سوال حل یترتب علیہ اجر کیا اتھ میلہ اجر اسہ فاجابہم صلی اللہ علیہ وسلم بقولہ بس جواب دیوان نبی پاک علیہ الصلاۃ والسلام تم فرماوا یہ قول فی کل کبد رتبہ اجر ہر کان جاندار تم سنز خدمت دیکھ بھال کرن ات من اجر اکس انسانس خطر امی مانا فی کل شیء فیہ روح ہر اخ چیز یا مز روح انسانس ہر ہمیشہ چیز تون ذہنس مزن امس سچ حسن سلوک کرن یہ لمحہ فکر یا اس سارنی خطر اس پز پن گرے بانن جانکن اور وچن کہ اس وترا ات چیزس کن اس ما لیک کر یہ چیز اس ما کوسو دور ام چیز نشن اس ما ملوث گمت تات مزن کہ احسان بجائے اس ظالم بنے مت یہ ہر اکس لمحہ فکریا ات پہ غور فکر کر اس حدیث اس پور ات مز نمبر اخ چیز تون یاد الحس على الاحسان الى الناس ات مز ترغیب کہ احسان کر سا لکن ست انسانس لکن ست احسان کرنس لأنه اذا حصلت المغفرة بسبب سقي القلب تکیاز کہ یل اکس انسانس مغفرت گسان یل سو اکس ہونش تانا تریش فسقي بني آدم اعظم اجرا
اتت تریش بنی نوا انسان چاناون ات چھ زیادہ اجر سمجھ میں گتھوا مگر آز وچھو تی امیک عکس امیک برعکس وچھو تی آز چھ کیا آرگنائزیشن یم زن ونان چھ جانورن ہند حقوق وغیرہ وغیرہ اس اگر پنہ کشیر ہز کت نمو یت ونکس کیسز نیران یم بچ مران کہ تمن ہونج رٹان تمن ہاں ژپ اور تمن ثنا مرت حس اتت احسان کرن اتت اہس واپس کرن ربٹل حس اتت بہتر کہ یہ تعداد کرن کم یہ مارن حس سمجھ میں کتھ ونس بلکہ تم آرگنائزیشن تم انسان ہند حقوق پامال کرت تم جانورن ہند حقوق کران بروٹ انان اچھے جانورن ہند حقوق تہ برابر تھوین مگر جب انسانوں کے حقوق پامال ہو جائیں گے تیت اہس اجازت اس کرو یور ربٹل یون جانورن ست خیر یت ہونس چانانس تو ہونس تریش چانانس پہ اجر انسانس تریش چاون زیادہ اجرچ وفی ہی ات مز بیا ترغیب فضل سکیل ما وکونہ من اعظم القربات کہ تریش چاون کوتا عظیم چیز ام ذریعہ انسان واریہ قرب کران حاصل سمجھ میں گتھ بالخصوص روزدری مزن روزدار کرنا افطار یہ واریہ اجرچ کم یتھے یوت نی کی بلکہ زن حیوان اچھے تم ست کر سلوک مگر ون التنفیر من الاساءة الى البهائم والحیوان تم جانور یم اذیت واتنا تم سن تنفیر یعنی تم سن سلوک کر ہرگز تہین یہ دین ہچنا یہ ہچنا بی چیز اس بلکہ یہ موزی جانور تم ہو مرت تس سمجھ میں کتھ یم زن اذیت انسانس واتنا بچھو وغیرہ مگر ام برعکس یم موزی جانور تم سر احسان کرن لازم اور تم خود زیادہ بنی نوا انسان سر احسان کرن اس پہ فرض بلکہ حکم دیوان اس رب العالمین ام چیز اس ربس منگان رب دین اس عمل کرن توفیق السلام علیکم ورحمۃ اللہ